Thank you. Çavê pîroza ve hemî mêvana. Dikê diyarê gelek saxê her bijî. Şama şanê han birake zavê bi xatirê xelat û zarokê wî. Dikî diyarî gelek saxbê her bêjî. Belê şama şahê han bi xatirê Cemalê Miste û birê wî û ekîba wî ve gelek xêr bê. Kanya min berê lo, kanya jorê vay. Kanya min berê, kanya jorê vay. Ey sala sala lo, hêga temam ay. Ey sala sala lo, hêga temam ay. Can can selam emanet her müzik. آخر بخاطر بخاطر بیجان انسان یک سلامی همیشی. Take it away. Her bijî. Ehmedê Hecî Kamer bi xatirê Selamê Gumendê Cabirî Mezavê Tekî diyarî gelek slavê hergî jî. Mehmet Rav بخاطر سرگلنده ما بخواه احمد آقا هر بیشی. شاباش اسلام ایزد بخاطر خاکا ملک ایزد. جلب جلب کارکا من را دور گله، جلب جلب کارکا من را دور گله، دورا بابا خشدم. شاباش احمد خان عطا بخاطر امام خواه احمد عطا ایشی. جلب جلب بزن تقرم بابا خشلب، جلب جلب بزن تقرم بابا خشلب. دیسا شاباش از دیوار برجست بخاطر احمد حاجی کامل و بوغنداوی ایشی. دیسا شاباش شفیق بخاطر سرابر گوبنده تمام مهمانا ملک صاحب هر بیشی. یار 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 سر والا یار یار ام یار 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 سر والا یار یار. شما سر بره گمانه هر بیشی. شما شما محمد نبی لزگی بخاطر جابش بکن صاحب همیشه. آها سر کانیا سلیمان یار یار، آقا سر کانیا سلیمان یار یار. بله ایها که دیاری بخاطر خانه قام احمد و بریوی هر بیشی. آها قمرار شطاری در سلیمان و یار یار، قمرار شطاری در سلیمان و یار یار. Şabaşa Barışê Muhammed bi xatirê ayla mala Silêmê. شاباش اهل سرحزنی به خاطر سرخونه گوبنده چابی کوزاقی. شاباش امراتا به خاطر سر و گوبنده چابی کوزاقی. دیاری کلش صافی هر بیشی امرات.